أرست زينام أب حلوة هفتي تفترو فلوي تمت تواهبنا تسرح مخانو مكتل قدما منستر تمسجن ترونه هفليتون عودي ميديان كومونيكيشن نابهنصت هاجر منغس انتقالات نجامون خبر كت مسرح كم زغبا تغليصو كابوزاي كوينات روسيان يوكرين تطون مبالن سلام نممصان مستلازبتي امريكام تزاتيو أديس أبا كابت مدبر استوديو اي تي بي عزو سلام خنا تقبلوا كبرات تختاتلتي نلومي علة سوني 15 مقابيت كلتشحن 10 شوعتنا متمرت مشت ساعات حدا ناباخم زحرنا يوم أدي زينا اي تي بي تغرينا حيزنا لكم قريبنا لنا مزيناتات جيتاتشو علوم مساخم كصنحي سناي مكتال نكون لكم دما تمنيتنايو فلما حصرت زيناتات أب حلوة هفتي تفترو فلوي تمت تواهبنا تسرح مخانو مكتل قدما منستر تمسجن ترونها فليتام أب كل الأمحارة زوبادو ولو فلوي وردا أرغوبام قالو كبابي دسين وردا لغامبون حلوة هفتي تفتروم كاب فلسي مفلاسات حيزو تمت تواهبو ونات سرح مخانو توم مكتل قدما منستر محبراو ميديوم غليصام مريت كنكناخن انتخيلنا بملاشو نرخو فلوي وهبتو يزخون وحسنا منبارن بمقبي عرسنا ناي مخال النسانت نركبنا يلوم بزوي تكبار زي زساتفو أكالات دحري ممسغان اتي سراحة تناقيرون كقصل التحساسيبا عودي ميديان كومونيكيشن نابهنصت هاجر منغست انتقالات نجامون خبر كت مسرح كم زغبا تغليصو مري حزانتا نمهنات وصيتاو سراح ميديان كومونيكيشن بزبل مري حساب نأمرارحا ميديان كومونيكيشن كل الماخلاوي إثيوبيا سلطنة عقم هنصت أب كتما والكيتة تساليتو حلافي منستر عودي ركب حزبن عالم لخن بارتي بلصقنان دكتور بيكيلا خوريسان حلافي چنفر بي صحفة بارتي بلصقنا كل الماخلاوي إثيوبيا دكتور ديلامو اوتورين حاويسو كالوت حلفتي أبتي مدرخ ترخيبام اتي سلطنة وصيتاو سرعات ميديان كومونيكيشنن بمزرقاح أبتبصحنت حبريتا حبر أو مرددا أم مفتار لعل قد كهلو يتباهيلو نهزبي أب سراحة المعات من لعال أم مفتار ون حقازي كم زخون ون زي ترخب حبريتا أرديو الله أب استفلاليو كبابتات بمخنيات تفترة أقم تصطتا لعلي شوعات نتبي شمونتا مليون تمهارونا مادي تمرتي كم زي تملسو منستر تمرتي بروفيسور برهانو نقا قليصام منستر تمرتي بروفيسور برهانو نقام رئيس محدار كلام حرار قا كبدن حويسو لعلو تحالف تسراح من قسن مداركتي أكالاتنا بسترخبلو أب كتما بحردار مدرخ قوس تمرتي تكلل تساليتو اتوم منستر ابتي اوان ابز سمعوا مدرم اب حد كبابتات اثيوبيا بمخنيات تفتره صقم صتا لعلي 7.8 مليون تمهارونا مادي تمرتهم كم زي تملسو غليصام غونستات امرو حصاناتن مناسين بممراز قصالي عدلوم ز تعناقفو بمخانهم بهصوص مفتحي كوهابهم كم زغبا بعتوب العلام رسم محدار تي كل ارغا كبده بوغنوم ابتي كل لاب لعلي تمرتي زغاطم زخفه غدات ناب زنبرو كيدي ممهار مستمهار نمملاس مداركتي اكلات ربرب نخغبرو صاوعي تقريبهم ابتي كل بمخنيات زغاطم قلولاو صتا ابزبنه تمهرتي زعمت 7 مليون تمهارو مزغيب كان ممهار يتحسب انبر زي تمزغبو تمهارو 2.8 مليون طرح كم زخونو افليطام اتي مدرخ اب عودي تمرتي اب زبصح غدات بمزتاي قصالي انفت قمتيو زبل تصبيت كم زلوم تحبيرو بابور مدري إتيو جيبوتي بسنكي مقرات حيل إلكتريك زقاطمو متقوال مقعزيان مفتاح يسرح كم زلو وانا فصام مسرح محبر اكسيون مدري بابور إتيو جيبوتي انجينير تاكلو ما قليصام
እቶም ዋና ፈጻሚ ስራሕ ማሕበራዊ ሚድያም ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ኣብዚ ሰሙን ብሰንኪ ምቁርራጽ ሓይሊ ኤሌክትሪክ ዝተፈጠረ ጸገም ኣሰራርሓ ንምፍታሕ ርብርብ ይግበር ኣሎ ኢሎም እቲ ምቁርራጽ ንዝሓለፉ 4 ተኸታተልቲ መዓልትታት ኣብ ልዕሊ ትካሎም ጽዕንቶ ምሕዳሩ ኣጽንኦት ብምሃብ ገሊጾም እቲ ዝተፈጠረ ምትእጉጓል ንምፍታሕ ኣብ ዝቕጽሉ መዓልትታት ኣገልግሎት ጽዕነት ጅምላን ጽዕነት ኮንቴይነርን ንምችቻው ይስራሕ ከም ዘሎ ኣረጋጊጾም ብፍላይ ሕድሕድ ፋርጎን ኮንቴይነርን ብተናጸል ካብ ምቁጻር ብዝዘለለ ቁጽሪ ጉዕዞ ባቡር ብምጥቃም ጉምሩኽ ጅቡቲ ዘለዎ ከይዲ ኣዋህባ ሰነድ ነቕልል ኣለና ኢሎም ኣብ ኣንፈታት ውሳነ ጉባኤ ፓርቲ ብልጽግና መሰረት ዝገበረ ግደ መናእሰይ ብዝምልከት ዘተ ምክያዱ ተገሊጹ ኣብ ካልኣይ ስሩዕ ጉባኤ ፓርቲ ብልጽግና በኣንፈታት ውሳነ ግደ መናእሰይ ብዝብል መሪ ሓሳብ ኣብ ዝተሰናደአ መድረኽ ዘተ ኣብ ዝተፈላለያ ክልላትን ከተማታትን ይሳለጥ ምህላው ተሓቢሩ እቲ መድረኽ ዘተ ኣብ ከተማ አዲስ አበባ ከምኡውን ኣብ ክልላት ሃረር ደቡብ ኢትዮጵያ ደቡብ ምዕራብ ኢትዮጵያን ቤንሻንጉል ጉሙዝን እናተሳለጠ እዩ ተባሂሉ ኣብቶም መድረኻት ፓርቲ ብልጽግና ተረባሕነት መናእሰይ ዘጎልብቱ ኩለ መዳይ ስራሕቲ ከም ዝወገነን ተረባሕነት እናጎልበተ ምምጽኡን ተሓቢሩ እቲ ፓርቲ ዝውግኖም ስራሕቲ ናብ ዝሐሸ ብርኪ ንምድንፋዕ ተረባሕነት ህዝቢ ንምርጋጽ ውሳነታትን ኣንፈታትን ከም ዝቕመጡ ዝተገልጸ እንትኸውን ንተግባራውነቶም መናእሰይ እጃሙ ከበርክት ከም ዝግባእ ተገሊጹ ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያ ኢቢሲ በአፋን ኦሮሞ ቻናሉ ብፋብያ ዝተሰመየ ዜና ሸዋ ጀሚሩ ኢቢሲ ብርክት ዝበሉ ቻናላት ቴሌቪዥንን ፈኖታት ሬድዮን ተጠቂሙ ናብ ተመልከትን ሰማዕትን ዝበጽሕ ዘሎ ሚድያ ኮይኑ አፋን ኦሮሞ ካብ ቻናላት ቴሌቪዥን ተረቋሕዩ ኢቢሲ ኣብዚ ሕዚ እዋን እናሳለጦ ካብ ዘሎ ትካላዊ ሪፎርም ዝተፈላለዩ ሓደሽቲ ትሕዝቶታትን ኣቀራርባን ሒዝካ ናብ ተመልከትን ሰማዕትን ምቕራብ ይርከቦም ካብ መንጎ እዚኦም ብኢቲቪ አፋን ኦሮሞ ቻናል ብፋብያ ዜና ሾው ሎሚ 15 መጋቢት 2017 ዓ.ም ካብ ሰዓት 12 ጀሚሩ ክሳብ ምሸት ሰዓት 2 ናብ ተመልከቱ ምብጻሕ ጀሚሩ ኣሎ ኢቲቪ አፋን ኦሮሞ ቻናል ነተዛረብቲ እቲ ቋንቋ ብዛዕባ ኢትዮጵያ ዝዛረብ ኮይኑ ብዝሓነታ ዝኽበረት ብርትዕትን ሓድነታ ዝተሓለወትን ኢትዮጵያ ንክትህነጽ ዝሰርሕ ቻናል እዩ ካብዚ ብተወሳኺ ኣብ ክልል ኦሮሚያ ዘለው ባህላዊ ቁጠባዊ ማሕበራውን ፖለቲካውን ምንቅስቃሳት ከምኡውን ዓቕሚ እቲ ክልልን መስሕባት ቱሪዝምን ንኢትዮጵያውያንን ኢሉ እውን ንዓለም ዝሰርሕን ህዝቢ ዝዛረበሉን ቻናል ምዃኑ ኢቢሲ ኣብ ማሕበራዊ ምትእስሳር ገጹ ገሊጹ ኣሎ ኢቲቪ አፋን ኦሮሞ ካብ ዜና ሾው ብፋብያ ብተወሳኺ ሜላላ ኦልቴ ቡልቴ ገዳ ጋዲሳ ዝበሃሉ ኣብ እዋናውን ተሃድሶን ዘተኮሩ ፕሮግራማት ሒዙ ናብ ተመልከቱ ምምጽኡ እቲ ዝወጽእ ሓበሬታም ኣረዲኡ أمكتتال ما دزينا يتبي تقرنياكم تركبوا كورات تختاتل تمرسكم سلت كتاتلونا أنا مسجنكم حزون مسانا صنحو بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجرنا ኢትዮጵያ ኣብ ዘፈር ሓምለዋይ ቁጠባን ኣብ ዘፈር መጓዓዝያ እናሰርሐቱ ዘላ ስራሕ ንካልኦት ሃገራት ኣፍሪካ ልምዲ ዝህብ ምዃኑ ኣባል ሃገራት ምብራቕ ኣፍሪቃ ገሊፀን ኢትዮጵያ ከም ኣቆጻጽራ ፈረንጂ ክሳብ 2030 መጠን ልቀት ነዳዲ ባዶ ንምግባር እናሰርሐት ከም ዘላውን ተገሊጹ ንጸብጻብ ተስፋዬ ለሚሳ ሙሉ ብርሃን ግርማይ
ኢትዮጵያ እናተግበረቱ አብዘላ መርሃ ግብሪ ሐምላዊ ቁጠባ ከማቆጻጸር አውሮፓ ከሳብ 2030 መጠን ልቀት በካል ጋዝ ባዶ ንምብዛሕ እናሰርሕ ትርከብ ቀጻልና ንዘለዎ ልምዓደኒ በመርሃ ግብሪ ሐምላዊ አሰር በቢሊዮናት ዝቁጸሩ ፈልስታት በመትካልን ከምውን ኣብ ዘፈር መጓዓዝያ ተሽከርከርቲ ነዳዲ በኤሌክትሪክ በመትካ ልቀት በካል ጋዝ ንምትራፍ ጻዕርና ገበረት ትርከብ ኢትዮጵያ አባል ኣብ ዝኾነትሉን 5 ሃገራት ምብራቅ አፍሪካ ዝተሳተፉሉ መርሃ ግብሪ አሳታፍ ሐምላዊ ቁጠባ እናተተግበረ ይርከብ ኣብ ከተማ አዲስ አበባ ኣብ ተሳለጠ መድረክ ዘተውን ንኢትዮጵያ ሓዊሱ ኬንያን ዩጋንዳን ታንዛኒያን ከምውን ፖሊስ አውጻት ሩዋንዳን ዝተሳተፉ እንትኾን ኢትዮጵያ ኣብ ዘፈር ሐምላዊ ቁጠባ ብርቱዕ ተሳትፎ እናገበረት ከም ዘላ ዝሓበሩ ድማ አይተ አሳየ ከተማ እዮም ብዙ ኢትዮጵያ ሰርታለች አሁን ለምሳሌ ኢትዮጵያ ብርክት ዝበሉ ስራሕታት ሰሪሓ እያ ንኣብነት ኣብ 2011 ክላይሜት ሪግሪን ኢኮኖሚ ስትራቴጂ ነይሩ ኣብዚ ሕዚ እዋን ኣብ 2021 ዝኣተናዮ ናሽናል ዲተርማይንድ ኮንትሪቢዩሽን ይበሃል ኣብ ኢንዱስትሪ ኣብ መጓዓዝያ እንጥቀመም ክንርኢ ንኽእል ኢና ግሪን ሃውስ ጋዝ ኣብ ምንካይውን ሐምላዊ አሰር ተግባራዊ ጌርና ኢና ኢትራንስፖርት እውን ዕላምኡ ግሪን ሃውስ ጋዝ ምንካይ እዩ ኣብቲ መድረክ አባል ሃገራት ልቀት በካል ጋዝ ንምቅናስ እናሰርሕዎ ብዛዕባ ዘሎ ስራሕቲ ዘቅረቡ እንትኾን ኢትዮጵያ እናተግበረቱ ካብ ዘላ ፖሊሲ እውን ልምዲ ምውሳዶም ገሊጾም እዮም We have been following Ethiopia and through this program when we meet we share for example your public transport ኣብዚ መርሃ ግብረን ኣብ ካልኦት ፖሊሲታትን ስራሕትታት ኢትዮጵያ እንታይ ከም ዝመስል እናረኣና ጸኒሕና ኢና ብጣዕሚ ዝድነቑ ስራሕትታት ከም ዝሰርሐት እውን ርኢና ኢና ንዩጋንዳ ዝጠቐሙ ልምድታት ወሲድና ኢና ብፍላይ ኣብ ዘፈር መጓዓዝያ ዘሎ ስራሕ ዝነኣድን ዝምስገንን እዩ But we want to congratulate Ethiopia for taking the lead in this issue of electrifying public transport and other sectors as well. I think Ethiopia is doing really well. ኢትዮጵያ በካል ጋዝ ንምቅናስ እናሰርሕቱ ዘላ ስራሕ ጽቡቕ ስራሕ ከም ዝኾነ ይኣምን እየ ኣብ ሐምላዊ አሰርን ኣብ መጓዓዝያ ኤሌክትሪክ ዘሎ ስራሕ ኣዝዩ ዝድነቕ እዩ ንሕና ብዙሕ ልምዲ ወሲድና ኢና And I think that's something that we can learn from Ethiopia and ኢትዮጵያ ካብ ዓመታዊ በጀት 1.5 ሚሊዮን ዝኾን ገንዘብ ንመከላኸሊ ለውጥ ንብረት ኣየርን ንመርሃ ግብሪ ሐምላዊ አሰር ከም ተውዕል መረዳእታታት ይሕብሩ እዮም ኢትዮጵያ ኣብ ዲፕሎማሲ አጠቃቅማ ማይ ዝተጓዓዘቶ ርሕቀት ተጻብኦ ዝበዝሖ ዋላ እንተነበረ ዝሕሰ ውፅኢት ዝተዓተሮ ምንባሩ ምሁራን ገሊጾም ሃፍቲ ማይ ብግቡእ ምጥቃም ከም ሃገር ዝጠልብ ምዕባለ ንምዕዋት ልዑል ግደ ስለ ዘለዎ ጠመተ ተዋሂቡ ክስርሐሉ ከም ዝግባእ እቶም ምሁራን ሓቢሮም ዓለምለኸ መዓልቲ ማይ ኣብ ዩኒቨርሲቲ አርባ ምንጭ ብፓናል ዘተ ተኸቢሩ ተመስገን ተስፋዬ ንዘዋድዱ ጸብጻብ ምርሃ ሰላም መረሳ ኣብ ዝተፈላለየ ዘፈር ኢትዮጵያ ተዓትሮ ዘላ ዲፕሎማሲያዊ ዓወት ሃገር ብብርካ ዓለም ለኸ ዘለዋ ተደማጽነት ካብ ዝቐደሙ እዋናት ዝዓበየ ክኾን ገይሩ እዩ ብዙሕ ዓቐብን ቁልቁልን ሰጊሩ ፍሩኡ ከስተማቕር ዝበጽሐ ዲፕሎማሲ ኣጠቓቕማ ማይ ተጠቃሲ ዓወት እንትኾን ሓበራዊ ተረባሕነት መሪሕ ዝገበረ ኣካያይዳ ኢትዮጵያ ተጻብኦ ዝበዝሖ እንተኾነ እውን በቲ ዘፈር ዝሓሸ ውፅኢት ዘዕተረ ምዃኑ ዝተፈላለዩ ምሁራን ገሊጾም እዮም ከም መርአይ ተሞክሮ ኣብ ዋሕዚ ናይል ኣበርክቶን ዘለዎም ሃገራት ይልዕሉ ፕሮፌሰር ያዕቆብ አርሳኖ ኣብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ መምህር ፖለቲካል ሳይንስን ዓለም ለኸ ርክብን ኣብ ሃጓፍ ሽንጥሮ ናይልን ኣብ ማእኸላይ ምብራቅ ፖለቲካ አቀማምጣ ምድርን ፖለቲካ ማይን ተመራማሪ እዮም ጉልበት አለኝ ማን ይነካኛል ሳይሆን በዓል ዓቕሚ እየ መን ይዝነኽእኒ ብዝብል ተዘይኮነ ማይ ሓበራዊ ውህብተና እዩ እንተተረቢሕናሉ ንኹለና ዝኣክል እዩ ብምባልያ ትሓስብ ብቅዲ ዘተሓሳስባ ብዙሓት ፍልፍል ማይ ዝኾነ ሃገራት ኣብ መፋስስ ናይል ንኬንያ ዩጋንዳ ብሩንዲ ታንዛንያ ሩዋንዳ ሓዊሱ ንርኢ እንተለና ውግንንኦም ንሓሳብ ኢትዮጵያ እዩ በዚ እውን እዩ ስምምዕነት መስርሕ ሃገራት መፋስስ ናይል ዝፈርማ ክሳብ ሕዚ ዝዓመምናዮም ስራሕትታት ዓበይቲ ዓወታት ኣዕቲሮምና እዮም ብጣዕሚ መድከም ዝኾነ ኸይድታት ኢና ሓሊፍና እቲ ድርድር ይኹን እቲ ምልማዕ ከቢድ እዩ ኮይኑ ግና ኢትዮጵያ ዝሰጎመትሎም ኣንፈታት ኣዕሪ ክብሪ ዝዕትርን ዘኹርዕን እዩ ነይሩ እዚ ንሓዋር እውን ክቕፅል ይግባእ እቲ ኸይዲ ንመጻኢ ወለዶ ዝማዕበለ ሃገር ንምርካብ ዝግበር ጻዕሪ ኣዕርዩ ካብ ምድጋፉን ላዕሊ ኣብ ምዕቃብ ሉዓላውነትን ውሕስና ሕላውን ቀጥተኛ ትእስስር ከም ዘለዎ ፕሮፌሰር ያዕቆብ የብርሁ ኢትዮጵያ ብዙሕ ዋሕዝታት ማይ ዝተዓደለት ምዃና ዘኻኺሮም ነዚ ሃፍቲ ናይ ምልማዕ ስራሕ ተጠናኺሩ ክቕፅል ከም ዝግባእ ይምዕዱ በእጥፍ በድርብ መቀጠል አለበት
بعصف ترفي كقصل اللو يلم عزلو وحاستي رواتات نابا قلقالت مهاب كساقرو اللوهم قنال لمعات سيبصحهم رواتات توسختي نتفتات أقداسيو نخلهم عقمتاتنا انت تربيحنا اللهم نمعبال عبي مسرة مخان يخوليهم نقصالي معبالنان نبراخنان دما كم مدايبو خوينم يربحون أيوم إلى يزحسب عب جمارو إنا نركب نابا قدميت كسقمو يكبا عبقاقسانا عريز حقسن نخالوت سقننيو مباتشحو دما زخر عيلة يحسب بريزيدنت يونيفرسيتي أربع منش دكتور عبد الله كمال هيبكا بمقبالن حبرو تتكامنت تدرق بوليس التغامة مع إثيوبيا عب علم لخ مدرخات أقم من لزاب إثيوبيا زبرخ مخانو قليتهم يوم يخون مبر إثيوبيا بمنتر زلو وهافت ماي كساع هزي زتربحتلو نتوحد تراحيو يبلو كاون إهننم يهداسي قدبنم جمرن كساب حزي نقدب هداسة حويسو بقبو خنتك أمكي إلنا دينا زبل حتو كنال الكلنا يعري ويترفنايو بتعم بزوح سرح كن عمم يقبع بس دما بفلاي أبو حز عباي نسرحتي مفلفل حيلتات تنسأرو كبابتات هلو نزوم بوتاتات بملمع بقبو نقطبه ربح هاجر زوعللو من قدي من دايد اللي يونيفرسيتي أربع منش إثيوبيا كسا حزي بزسالة التوم مصنعتات التغاماماي كم هاجر ناي ملزاب عقم كبرخ قد زنبرو مهوران مفرايو زخاخيروم نتتكال ما أخل مرمر نمقبار ينتف مهلاو زردو دما مكتل بريزيدنت زعباتات مرمرن تحببرنت يونيفرسيتي دكتور تخلو غايو يوم أربع منش يونيفرسيتي أربع منش وها تكنولوجي بكل يونيفرسيتي أربع منش أب تكنولوجي معي بزفر معي نهاجر كساب حزي كابز جبرون لعلي كبركت نتفتات نسالتينا بزقات أمي أبز خباب زركبو مهوراتن تمرمرتن حسابات كفلفلون نمحبر سبيخون نهاجر زخون حسابات كمان شو نحنا دما مس مداركت أكلات بمتحبر زحاشة سرح نقدميت خمس عدل نفتر بمخانا حسابات كدالو ملغ تخحلف يفوتو أب يونيفرسيتي أربع منش نمبل سلاسان حدن جيزي استقبر علم لقى معلتماي تمرامرتن مداركتن تساتفت زنبرون تغون مصنعته وصحف قريبو زتا تغيرو يو أما كتثال ماد زينا يتبي تقرنياكم تركبوا كبرات تغتاتل تمرسكم سلت كتاتلون أنا مسكنكم حزون مسانا صنحو ناب زينا عداقا كنسقر أب كل الجامبيلا لعلي كل تشحن شعات 200 كيلوغرام زي تسعري ورقي ناب بهيراو بانك مئتاو رسم محدار اتي كلل على ميتو ومود قليسان بيت مخري كل الجامبيلا مبل شعاي سرع قبائي مبل رابع يسرح زمن أب كل الجامبيلا الناس سالت يركب بيت مخري تي كلل تبصع فصاص ما مدبات فرق عمد كل تشحن 10 شعاتنا متمرس زغربات هنرسم محدار أب عودي حافت ورقين بهيراو بانكي كل تشحن شعات 240 كيلوغرام زي تسعري ورقي مئتاو قليسان تيز ترخب اتوت مستحلف عمد تنتصر 443 مليون بر حلفا كم زلوو اتن رسم محدار حبيران أمو داتا زينا وصاي كوينات روسيا يوكرين تطاو نمبالن سلام نممصان مسادرادرتي أمريكا تزاتيوم أمونغو تنهاجرات سلام نممصا أمريكا زي جمرتو صعري زغصل خوينو أدرادرتي أمريكا مس حد تدرادرتي روسيا يوكرينن كم زتزاتيو BBC صبصيبو أب سعود عرض ركبو منستر مكلخال يوكرين روستم أوميروف مسادرادرتي أمريكا زنبرو مصان حيت عود كم زنبره أب إكس قصوم صحيفهم أب زتوم دما بزعبا دحننت حلوان حيلين وسنت تكالات مسارة المعاتن حويسو فتحون زلاقن سلامن معفسال زي تملكتو نطبتاتا العلنا يلوم بوغن روسيا لعلم دي زلوم ديبلوماسينيا غريغوري كاريسين أما خاري دحننتن بيتعي روسيا سيرجي بسيدا أبتي دردر تساتفتي كم زخونو تقليصم اتي دردر حزون كم زغصل استقلص انتخون كاند إعلامو أب كبابي سألين بحري مقراص تخصين مقبار كم زخونة تحبيروم كبرات تختاتل تزينا ومسنادو تاتنا قدمي مزامنا قنقنت بتاتنا كنزخاخركم أب حلوة هفتي تفترو فلويت أمت تواهب النات سرح مقانو مكتل القدمان من السر تمسجن ترونا هفليتا أودي ميديان كوميونيكيشنن أب هنصت هاجر منقسن تكالاتن إجامون كبركت مسرح كم زقباء تقليسو
ኩናት ሩሲያን ዩክሬንን ጠጠው ንምባልን ሰላም ንምምጻን ምስተላዘብቲ አሜሪካም ተዛትየዋል። ክቡራት ተኸታተልቲ ማዕድ ዜና ናብዚ ዛዚምና ለና ጌታቸው አለሙ ምስመላ ሰሙያ ስቱዲዮ ሓቢረኩም ነይረን ስለምክታልኩም ነመስግን ምስ ዝተረፉ ምድለዋትና ሰናይ ጊዜን ኮነልኩም ትምኒትና እዩ